بابا جی، تساں کا واسطے اس حوالے چ؟ حالات ماڑے ہیں۔ بہت شکریہ۔ خواتین و حضرات۔ او فارورڈ گھوٹے والے، اتنا بڑا فیسٹیول کری سکنے، کم از کم ساؤنڈ سسٹم تے چنگا لوائی اوڑو یار۔ میں چیک کرنا، چیک کرو نا، کھا کھندا۔ اور سب تھوں اتھا آخنے مہنگا ترین ہوٹل ہے۔ اساں تے لوڈڈ فرائز آرڈر کیتے سی، اے دوئی چیزاں آئی گئیاں۔ اساں بھائی ہور ملے، انہاں آخیا، بھائی جی، اتھا بڑا وی آئی پی ہوٹل آ، تے میں نہ افورڈ کری سکنا۔ بلی تے کتے نی دوستی۔ اساں گھوٹہ پجی آں شہر اچ۔ تے بھائی یار کیا کرنے، انہیں گڈی چلانے کوئی جاچ کونی تے دسی۔ پارکنگ اس طرف ہے سر۔ عوام کافی زیادہ جمع ہوئی گئی۔ اچھا جی، تساں دسنے آں کہ اساں اتھا روم لوڑنے پے آں۔ اگر اساں روم ملی جا تو زیادہ بیسٹ آ کہ بارش نی وجہ تو نظام خراب ہونا پیا۔ اساں باہر کیمپنگ نہ کری سکنے۔ اس ٹائم پہ عتیق گئے وے روم تکنے واسطے۔ نہیں صحیح۔ چلو کوئی گل نہیں، پچھا جلنے آں، بھائی ہوراں دسیا آخنے صاف ستھریاں روماں ہیاں۔ چلو جی بھائی جی، چیک کرو ہاں جی اتھا روم۔ تے تساں دسنے آں کہ اتھا پچھا روم چیک کیتی اس نے، او کوئی صاف ستھری نہیں سی، حالات بڑے خراب سے۔ ہن اتھا گئے، روماں چیک کرنے، چیک کرو نا، پاک نواں جانے۔ اتھا بھائی یار گئے، ہن چیک کرنے سے روماں تکنے آں کیا کوئی صورت حالات ہے۔ کوئٹہ کیفے تو چاہ نہ پیاں۔ میں نا ایک کسے پاسے لائی تے پھر چپی جلا۔ اچھا جی، تساں دسنے آں کہ اساں ادھر سارا پھرے آں، کوئی اساں گیسٹ روم اچھا کوئی نہیں ملیا۔ تے ہن نیل فیری لی اساں روڈا پر چڑھی گئے آں اور تکنے آں اساں گیسٹ روم کوئی اچھا ملنا یا نہیں۔ دسنے ادھر بھی ہے گیسٹ روم۔ مہربانی۔ اچھا جی، تساں دسنے آں کہ اساں سفر لگاتار کرنے پے آں۔ اس ٹائم شام ہوئی چکی ہے اور ہن اساں تکنے آں کوئی اچھا جا اساں گیسٹ روم ملی جائے۔ ویسے تے اساں کیمپنگ کرنی سی، ٹینٹ وغیرہ سارا کچھ نال آندا سا۔ رولا اے آ کہ بارش ہی، بارش وچ باہر نظام بڑا خراب ہوئی جاسی۔ اس مارے جیہڑا نا فیصلہ اے کیتا کہ اساں روم چائی گھننے آں، او اساں واسطے زیادہ بیسٹ ہوسی۔ اچھا جی، اساں پل کراس کرنے پے آں۔ ماشاءاللہ، او چیک کرو، پانی پینا اپروں۔ اچھا جی، اساں پجے آں اس بازار ہی جتھوں نیل فیری نی روڈ کرنی ہے۔ اساں لاسٹ ٹائم ملا آئے سے رمضان وچ، ایہی جگہ اساں عید مڑی واپس گئے سے۔ جلا دسیا نے نا کہ پیدل سفر تے سارا سسٹم۔ اچھا جی، اے نیل فیری ہوٹل آ، اتھا اساں پجی آئے آں۔ تے تیک گئے چیک کرنے سے روم، تے روم چیک کری چھن تے پھر اگلی سٹوری ہونی۔ تے اگر روم اچھی ہوئی تے پھر اتھا اساں راتی رہساں۔ تساں دسنے آں بلی تے کتے نی دوستی۔ واہ۔ ماشاءاللہ جی، روم چائی گھندا اور صاف ستھرا زبردست آ نی۔ بہترین ہوئی گیا۔ سامان سارا جیہڑا چائی ادھر الماری رکھنے آں، پھر اگلی سٹوری تکنے آں کیا ہونی۔ الحمدللہ اس ٹائم اساں اتھا پجی چکے ہاں۔ اے چیک کری سکنے ہو، عوام کافی زیادہ جیہڑا نا جمع ہوئی وی ہے۔ اور اے چیک کرو، اس ٹائم جیہڑا کوٹے نے اندر ہائی سکول آ، اتھا اساں موجود ہاں۔ اچھا جی، تساں دسنے چلنے آں کہ لگی سی بھکھ بڑی سخت، تو میں اتھا جیہڑا اے پروگرام ہے، کب تک کیہڑا ختم ہوسی، کیا سٹوری ہوسی، کیا نہیں۔ ویسے فائر ورک جیہڑا دسنے کوئی راتی 11 بجے نا ہوسی، تو میں اس تے پہلے جلنے کچھ کھائی پی گھناں۔ ٹھیک ہے۔ ہاں جی بھائی جی۔ جی کرو۔ کیا سٹوری؟ کھائی پی گھنی ہے؟ یار جلی پہلے پیٹ پوجا، پھر کم دوجا۔ ہاں۔ اے نال می لائٹ دیو، میں ویڈیو بنائی نا اپنی۔ جی، تساں دسنے کہ اساں ہوٹل پر آئی گئے ہاں، اتھا حویلی ہوٹل آ، تاں کافی زیادہ مشہور وی آ اور سب تھوں اتھا آخنے مہنگا ترین ہوٹل آ۔ چلو جی، اساں چلنے آں اج اس ہوٹلا پر کھانا شانا کھانے آں، تکنے آں کیا کوئی صورت حال ہے۔ ٹھیک ہے مول؟ یہ VIP آ۔ VIP، تو مہنگا ترین۔ اسیں بھائی ہور ملے، انہاں آخیا، بھائی جی، اتھا بڑا VIP ہوٹل آ۔ تے میں نہ افورڈ کری سکنا۔ تے ماشاءاللہ کپڑے سوٹ بوٹ ٹھیک لانے، انہاں میں نہ افورڈ کری سکنا، تساں کری سکنے جاؤ۔ ہاں، جلے تھے آنا۔ تکاں لا۔ ہاں۔ پر اے بہت بڑا VIP ہے۔ ہائے ہائے ہائے، اے تاں کچھ وی نہیں آ۔ اساں تے لوڈڈ فرائز آرڈر کیتے سی، اے دوئی چیزاں آئی گئیاں۔ تاں ہن اساں اے ٹھنڈیاں ہوئی جان، اس تو پہلے اساں کھائی گھننے۔ بھائی جی، اے تاں ٹھنڈے ہوئی چکے وے، انہاں نا می کو نہیں پتہ۔ کوئی نہیں، پیٹا ہی جاسن، آپوں ٹھیک ہوئی جاسن۔ چلو، پانی پی کے نو پھر بسم اللہ کرنے آں۔ اچھا جی، وائٹ ہانڈی آئی گئی ساری، ویٹ کری کری تاں۔ چلو، اگلا ہضم ہوئی گیا۔ اچھا جی، تساں دسنے چلنے آں، اساں VIP ہوٹل، کافی زیادہ مہنگا ہوٹل، جڑا اتھا بڑا زیادہ مشہور سا۔ اساں اتھا آئے آں کھانا کھانے آستے۔ بس آکھی سکنے آں، 100 چوں 30 ایک نمبر بے شمار ہے۔ اس دے بعد تساں اے دسنے آں کہ اتھا جدوں وی اچھو نا ٹور پر، تاں کوشش اے کریا کرو کہ جڑے ہونے نا نکے موٹے ہوٹل، ڈھابے جنہیں آخنے آں، انہاں پر ماشاءاللہ کھانا اچھا ہونا آ۔ ملسی تساں دال، جے آخو جس طرح وی آئی پی سسٹم ہر چیز ملنی، او تے چکر نہیں ہونا لا۔ تے پر جیڑا ملسی نا، او مزے نا ہوسی۔ اساں دن ہی دال کھادی سی نا، اچھنے ڈھابے پروں، او زیادہ مزے نی سی۔ تے چلو جی، ہن اساں چلنے آں، اگے تکنے آں کیا کوئی سٹوری ہونی ہے۔ اچھا جی، اساں کھانا کھائی مڑی واپس آئے آں، تے ہن وی تساں دسنے کہ عوام نی تعداد جیڑی او کافی زیادہ ہوئی گئی ہے۔ اساں کوشش کرنے آں سٹیجا کول جانے نی، جے اتھا جیاں پجی سکے آں تاں۔ ان کو اپنے ساتھ اپنی یادوں میں رکھیں، حویلی کو اپنی یادوں سے نہیں بھلائیں گے۔ ایک بار پھر آپ سب کا شکریہ ادا کرتے ہوئے اجازت چاہتا ہوں۔ آخر دعوانا بہت شکریہ۔ خواتین و حضرات، آپ کے اور گلوکار کے درمیان صرف دو سپیچز رہ گئی ہیں۔ براہ کرم ہماری مدد کیجیے۔ وقت بچا رہا ہوں، انتہائی ادب سے التماس کر رہا ہوں۔ وزیر حکومت آزاد ریاست جموں و کشمیر راجہ فیصل سلطان۔ آج کے ہمارے خصوصی جناب سپیکر چوہدری لطیف اکبر صاحب، مزہ آیا کوئی؟ اچھا جی، قوالی نے حوالے باہر جلے گیا دساں، کیونکہ اتھا زیادہ شور، آواز نہیں ریکارڈ صحیح ہون ڈئی۔ اے کیڑی قوالی ہے؟ اے کوئی پتہ نہیں۔ اے کوئی پتہ نہیں قوالی ہے یا گانا ہے۔ قوال ہے۔ ہاں۔ او فارورڈ گھوٹے والے اتنا بڑا فیسٹیول کری سکنے، کم از کم ساؤنڈ سسٹم تے چنگا لوائی اوڑو یار۔ بابا رسے، بابا جی، تساں کا واسطے اس حوالے چ؟ حالات ماڑے ہیں۔ جی؟ موضوع بڑا صحیح ہے۔ ماحول صحیح آ۔ کنے آواز اچھنی نا۔ بابا آنے فوٹو ماڑا چنگا آیا۔ تسی چنگے اچھنی۔ ماحول بھی ٹھیک آ۔ چلو جی، اساں وی ہن اٹھی میں نہ لگے جلاں ادھر پچھا بندے جڑے نا اپنی قوالی شروع کیتی ہوئی نے۔ ایسا اساں چیک کیتا، اسی باہر بیٹھے سے، آنے ماحول بہت چنگا، اٹھی گئے ٹھیک۔ چلو جی، ہن اساں وی میں نہ لگے جلاں تے چنگی گل ہے کہ ایویں ٹائم ویسٹ کرنے آلی گل ہی، اتنی دیری اساں سئی گھنساں، کل تکنے اگے کچھ سٹوری ہونی ہے۔ اساں اج اتھا راتی سٹے کرساں، انشاءاللہ کل جڑا اساں اپر نیل فیری جاساں۔ امید کرنا اے ویڈیو اج آلی تساں بڑی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو لائک کرے، شیئر کرے اور چینل لازمی سبسکرائب کرے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد آباد رکھن، دنیا آخرت کامیابیاں دے۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔ بائے۔